أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسوله محمد وآله أصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ. قەدىرلىك فىترەت تىۋىنىڭ كۆرۈرمەنلىرى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرچىنى ئاڭلاپ چۈشىنەلەيدىغان قېرىنداشلار، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭكى 2012-يىلى سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە دېگەن مۇنۇ قولۇمدا كۆرسەتكەن كىتابنى سىلەرگە قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش دېگەن بىر پروگرام ئارقىلىق سىلەر بىلەن بىرلىكتە ئۆگىنىپ كەلگەن ئىدۇق. بۈگۈن ئەڭ ئاخىرقى سان پروگرام، يەنى مۇشۇ قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە دېگەن مۇشۇ كىتابتىن ئوقۇغان پروگرامنىڭ 18-سى ئەڭ ئاخىرقى سانىدا سىلەر بىلەن بىرلىكتە ئولتۇرۇپتىمىز، جېنىم دوستلىرىم. بۇ كىتاب ئۇستاز پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىر، يەنى سۇلايمانىيە ۋەقپى ۋە دىن فىترەت تەتقىقات مەركىزىنىڭكى قۇرغۇچىسى، باشلىقى بولغان ئابدۇلئەزىز بايىندىر ئۇستازنىڭكى يازغان تۈركچە كىتابى قۇرئان ئىشىغىندا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن مۇنۇ كىتابىنىڭكى ئۇيغۇرچىسى. شۇ كىتابتىن بىرگە ئۆگىنىپ كېلىۋاتىمىز. ئەگەر سىلەر خالىساڭلار، تۈركچىسىمۇ قولامدا بولسۇن، ئۇيغۇرچىسىنىمۇ سېلىشتۇرۇپ ئوقۇيمەن دەپ ئويلايدىغان بولساڭلار، مانا بۇ تۈركچىسى، يەنە بىرسى ئۇيغۇرچىسى، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئارقىلىق بەلكىم تۈركچىڭىزمۇ يۈكسىلىشى ۋە ئىمانىڭىزمۇ شىركتىن ئاجىشى مۇمكىن، قەدىرلىك قېرىنداشلار. چۈنكى قۇرئان مەركەزلىك يېزىلغان كىتابلارنىڭ ئارىسىدا تەرىقەتچىلىككە، سوپى ئىشانلىققا قارىتا تەنقىدىي شەكىلدە، يەنى ئاللاھنىڭ ئايەتلىرى بىلەن چۈشەندۈرۈلۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى بىلەن چۈشەندۈرۈلۈپ يېزىلغان كىتاب ۋە بولۇنغان مۇنازىرە، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنى ئۆگىنىپ بولغاندىن كېيىن بىز، ئىنشائاللا، قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن قولامدا تۇتۇپ تۇرغان مۇنۇ ئىككىنچى كىتابنى بىرلىكتە ئۆگىنىشكە باشلايمىز. بەلكىم بۇ كىتابمۇ، قاراپ باقىدىغان بولساق، نەچچە بەتكەن دېگەن چاغدا 284 بەتكەن. بۇمۇ بەلكىم 25 ۋە ياكى 20 نەچچە پروگرام بولۇشى مۇمكىن. ئۇنى تۈگىتىپ بولساق، ئىنشائاللا، سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن بۇ يىل نەشر قىلىنغان، رامىزاندا نەشر قىلىپ تارقىتىلغان دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا، رامىزاندىن كېيىن، يەنى قۇربان ھېيتتا نەشر قىلىپ تارقىتىلغان، ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر، قۇرئان ھەدىس پۈتۈنلۈكى ئاساسىدا فىقىھ دېگەن كىتابنىڭ بىرىنچىسىنى باشلايمىز، ئىنشائاللا. بەلكىم كېلەر يىللىرى رامىزانغا قولامدىكى مۇنۇ كىتاب، بۇ قۇرئانى كەرىمنىڭكى، قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن مۇنۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 15 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىمنىڭ تەرجىمىسى، يەنى ئۇيغۇرلاردا چىققان، مۇھەممەد سالىھ داموللامدىن كېيىن دىنىي ئىشلار ئىدارىسىدىن چىقارغان، ئۇنىڭدىن كېيىنكى تەرجىمە ھېسابلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار، ئۈچىنچى تەرجىمە. ئىنشائاللا، ئۇنى بىز رامىزانغا ئېلىپ قويىمىز، جېنىم دوستلىرىم. ئاندا بولسا بۈگۈنكى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭكى سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن بۇ كىتابنىڭ ئەڭ ئاخىرقى بۆلۈمىنى سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. 18-سان. بۇنىڭدا 27-مەۋزۇ بولغان ئاللاھنىڭ تەجەللى قىلىشى، يەنى تىرناق ئىچىدە كۆرۈنۈشى دەپ ئاپتۇ. يەنى بۇنىڭغىمۇ ئىزاھات بېرىپتۇ. بۇ بۆلۈمدىكى دەۋالار مەھمۇد ئۇستا ئوسمان ئوغلى مەھمۇد ئىشان، يەنى مەھمۇدچىلار دەپ قويىدۇ ھازىر، ۋە ئۇنىڭ ھەيئىتى بىلەن ئېلىپ بارغان مۇنازىرىمىز ئوتتۇرىغا قويۇلغان. يەنى بۇلار ئاللا كۆرۈنىدۇ دەپ دەۋا قىلىدىكەن، ئاشۇنداق قارايدىكەن. قۇرئانى كەرىمدە نېمە دەپتۇ، ئۇنى بىرلىكتە ئۆگىنىمىز. 28-سى كىيىم-كېچەك توغرۇلۇق مەزمۇن. 29-سى ئىشان ئوقۇتقۇچى بولۇش لازىم. 30-سى ئىسلامنىڭ تارقىلىشى. ئۇنىڭدىن كېيىن خۇلاسە بۆلۈمى بىلەن بۇ ئۆگىنىشىمىزنى تۈگىتىمىز، جېنىم دوستلىرىم. كىتاب باشتىن ئاياغ مۇنازىرە شەكلىدە بولغاچقا، دىيالوگ شەكلىدە يېزىلغان. بۇنى بىرلىكتە ئۆگىنەيلى. 27-، ئاللاھنىڭ تەجەللى قىلىشى، يەنى كۆرۈنۈشى. تەجەللى كۆرۈنمەك، ئوتتۇرىغا چىقماق دېگەن مەنىلەردە كېلىدۇ. ئاللاھنىڭ تەجەللى قىلىشى بولسا، ئاللاھنىڭ كۆرۈنۈشى ياكى كۈچىنىڭ ئوتتۇرىغا چىقىشى دېگەن مەنىدە ئىشلىتىلىدۇ. ئىشان دەپتىكى، ئۆزىنىڭ پېشانىسىنى كۆرسىتىپ تۇرۇپ، ئىشانلارنىڭ پېشانىسى بىر ئەينەكتۇر. بۇ يەردە جانابى ئاللا تەجەللى قىلىدۇ، دەپتۇ. نەئۇزۇبىللا. بايىندىر، ئاللا تائالا بىر ئىنساندا قانداق تەجەللى بولىدۇ؟ قانداق كۆرۈنىدۇ؟ بۇنىڭ دەلىلى نېمە؟ ئىشان. دەلىلى ئاللا تائالانىڭ شۇ سۆزىدۇر. بۇ قايسى سۆزكەن؟ ئاللانىڭ سۆزلىرى قۇرئاندا، قۇرئاننىڭ سىرتىدا بىر سۆز يوق، قەدىرلىك قېرىنداشلار. ئەئراف 7-سۈرىنىڭكى 143-ئايىتى ئىكەن. مۇسا بىز تەيىنلىگەن ۋاقىتتا كەلگەن ۋە رەببى ئۇنىڭغا سۆز قىلغان چاغدا، رەببىم، ماڭا ئۆزۈڭنى كۆرسەتكىن، ساڭا قاراي، دېدى. رەببى، مېنى ھەرگىز كۆرەلمەيسەن. لېكىن شۇ تاغقا قارىغىن، ئەگەر تاغ ئورنىدا تۇرالىسا، سەنمۇ مېنى كۆرەلەيسەن، دېدى. ئاندىن ئۇنىڭ رەببى ئۇ تاغقا تەجەللى قىلغان ئىدى، كۆرۈنگەن ئىدى. ئۇنى كۇكۇم-تالقان قىلىۋەتتى. مۇسا بولسا ھوشىدىن كېتىپ يىقىلدى. ئاندىن ھوشىغا كېلىپ، سەن ھەر تۈرلۈك نۇقسانلاردىن پاكتۇرسەن، ساڭا تەۋبە قىلىمەن، مەن مۆمىنلەرنىڭ ئاۋۋىلىدۇرمەن، دېدى. ئەئراف 7-سۈرە 143-ئايەتنىڭ تەرجىمىسىدە شۇنداق دەپتۇ. ئاللا بىر تاغدا تەجەللى قىلىدىكەن، ئۇ بىر ئىنساندا تەجەللى قىلالماسمۇ؟ دەپتۇ ئىشان. بايىندىر، ئاللا تاغقا تەجەللى قىلغان چاغدا تاغ پارچىلاندى. مۇسا ئەلەيھىسسالام ھوشىدىن كەتتى. ئىشان، خۇددى شۇنىڭدەك، ئىشان تاغنىڭ ئورنىدا، مۇرت بولسا مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئورنىدىدۇر، دەپتۇ. بۇنىڭغا ئىزاھاتنى بېرىپتۇ، 147-ئىزاھات. مۇرتنىڭ ئىشاننىڭ ئالدىدا جەزبە تۇتۇۋېلىپ، ئايلىنىپ كېتىشى مۇشۇنداق كۆندۈرۈشتىن بولسا كېرەك، دەپ ئۆتۈپتۇ. بايىندىر، بۇ قانداق دەلىل كەلتۈرۈش، قانداق قىياس؟ ئاللا تائالا تاغدا ئەمەس، تاغقا تەجەللى قىلدى. يەنى تاغدا كۆرۈنمىدى، تاغقا كۆرۈندى. ئاللا تائالانىڭ ئىنسانغا تەجەللى قىلمايدىغانلىقى، يەنى بۇ دۇنيادا ھېچقانداق بىر ئىنسانغا كۆرۈنمەيدىغانلىقى يۇقىرىدىكى ئايەتتە ئوچۇق بايان قىلىندى. ئايەتكە زىت بولۇشىغا قارىماي، سىزنىڭ دېگىنىڭىزنى توغرا، يەنى ئاللا تاغقا ئەمەس، تاغدا تەجەللى قىلغان دەپ پەرەز قىلغان تەقدىردىمۇ، سىز ئۆزىڭىزنى تاغقا قانداقمۇ قىياس قىلىسىز؟ ئىنسان تاغقا ئوخشامدۇ؟ بۇنداق قىياسلار قىياس مەئەل فارىق، يەنى مۇناسىۋەتسىز نەرسىلەرنى بىر-بىرىگە ئوخشىتىش دېيىلىدۇ. ئىنسان بىلەن تاغ ئارىسىدىكى قايسى ئوخشاشلىققا ئاساسلىنىپ، بىر ئايەتنىڭ تاغ بىلەن مۇناسىۋەتلىك ھۆكمىنى ئىنسانغا نەقىل قىلىسىز؟ بۇ ئوخشىتىشنىڭ توغرا بولغانلىقىنى ۋاقىتلىق قوبۇل قىلساقمۇ، بۇنداق بىر تەجەللىدىن كېيىن ئىشاننىڭ پارچىلىنىپ يوق بولۇشىدەك نەتىجە مەيدانغا كەلمەسمۇ؟ چۈنكى ئىشاننىڭ پارچىلىنىپ يوق بولۇشىدەك نەتىجە مەيدانغا كەلمەسمۇ؟ چۈنكى ئاللاھنىڭ تەجەللىسىدىن كېيىن تاغ كۇكۇم-تالقان بولۇپ كەتكەن. لېكىن سىزچە بۇنداق بولمايدۇ. ئىشاننىڭ پېشانىسى بۇ تەجەللى بىلەن ئاللاھنىڭ ئەينىكى ھالىتىگە كېلىدۇ ۋە ھەر كىشى ئىشاننىڭ پېشانىسىدە ئاللاھنى كۆرۈشكە باشلايدۇ. نەئۇزۇبىللا. ئىشان، ئاللاھ ئىشانلارنى قوغدايدۇ. ئاللاھنىڭ كۈچى بۇنىڭغا يەتمەسمۇ؟ بايىندىر، ئاللاھنىڭ كۈچى يەتمەيدىغان نېمە بار؟ ئەمما بىز ئاللاھنىڭ كۈچى ۋە قۇدرىتى توغرىسىدا ئەمەس، ئاللاھنىڭ ئايىتىنىڭ ھۆكمى توغرىسىدا مۇنازىرىلىشىۋاتىمىز. ئاللاھنىڭ ئىشاننى قوغدايدىغانلىقىنى قايسى دەلىلدىن چىقىرىسىلەر؟ يەنە كېلىپ، ئاللاھنىڭ تاغقا تەجەللى قىلىشى خۇسۇسىي بىر ۋەقەدۇر. بۇنىڭغا قىياسلىنىدىغان بىر نەرسە يوقتۇر. چۈنكى ئادەتتىن تاشقىرى بىر ھادىسىگە ئوخشىتىپ تۇرۇپ ھۆكۈم چىقارغىلى بولمايدۇ. ئىشاننىڭ تاغقا، مۇسانىڭ مۇرتقا ئوخشىتىلىشىغا كەلسەك، بۇنى قايسى مەنتىقى بىلەن قىلغانلىقىڭىزنى چۈشىنىش مۇمكىن ئەمەس. ئىشاننى مۇساغا ئوخشاتماقچى بولساڭلار، بۇنىڭغا بىر يول چىقىدۇ. چۈنكى ئىنسان بولۇش جەھەتتىن ئىككىسىنىڭ ئوخشاش تەرەپلىرى بار. لېكىن تاغ بىلەن ئىشاننىڭ نېمىسى بىر-بىرىگە ئوخشايدۇ؟ مۇرت، تەجەللى مەسىلىسىنى نېمىشقا خاتا چۈشىنىۋالىسەن؟ بۇ ئىشان ھەزرەتلىرىنىڭ پۈتۈن ھەرىكەتلىرى بىلەن مۇرتلىرىغا ئۈلگە بولۇشىدىن باشقا بىر نەرسە ئەمەستۇر. بايىندىر، يەنى ئاللاھنىڭ ئىشاننىڭ بەدىنىگە كىرگەنلىكىنى سۆزلىمەكچىمۇسىز؟ مۇرت، ياق، ھەرگىز ئۇنداق دېمەكچى ئەمەسمەن. ئىشاننىڭ مۇرتلىرىغا ئۈلگە بولۇشىدىن سۆز قىلىۋاتىمەن. بايىندىر، ئۈلگە بولۇش ئۈچۈن ئاللاھ ئىشاننىڭ پېشانىسىدە كۆرۈنۈشى كېرەكمۇ؟ ئىشان، ئىشاننىڭ ئىككى كۆزىنىڭ ئوتتۇرىسىدىكى پەيز مەنبەسىدۇر. رابىتە قىلغاندا ئىككى كۆزىنىڭ ئارىسىدىكى خىيال خەزىنىسى بىلەن مۇرشىدنىڭ روھانىيىتىنىڭ يۈزىگە، ھەتتا ئىككى كۆزىنىڭ ئارىسىغا قارىلىدۇ. مانا مىشەگە قارايدىغان ئوخشايمىز، قەدىرلىك قېرىنداشلىرىم. بايىندىر، ھەئە، ئىشنىڭ سىرى ئەمدى ئوتتۇرىغا چىقتى. ئىشاننىڭ پېشانىسىدە ئاللاھ تائالانىڭ تەجەللى قىلىشىغا نېمىشقا ئېھتىياج ھېس قىلغانلىقىڭىزنى ئەمدى چۈشەندىم. دېمەك، بىر خاتالىق سىزنى باشقا بىر خاتالىققا مەجبۇرلاپتۇ. رابىتە دەپ بىر نەرسە ئويدۇردىڭىز ئەمەسمۇ؟ ئۇنىڭ قوبۇل قىلىنىشى ئۈچۈن بۇ نۆۋەت ئاللاھنىڭ ئىشاننىڭ پېشانىسىدە تەجەللى قىلىنغانلىقىنى ئويدۇرۇپ چىقىشىڭىزغا توغرا كەلدى. چۈنكى مۇرت رابىتە قىلغاندا ئىشاننىڭ روھانىيىتىنى خىيال قىلىدۇ. ئۇنىڭ ئىككى كۆزىنىڭ ئارىسىغا، يەنى پېشانىسىنىڭ ئوتتۇرىسىغا قارىغانلىقىنى ئويلايدۇ. سىزچە ئۇ يەر پەيز مەنبەسىدۇر. ئاندىن ئىشانىنىڭ ئالدىدا ئۆزىنى ناھايىتى پەسلىتىپ، ئۇنىڭغا يالۋۇرىدۇ. ئۇنى ئاللاھ بىلەن ئۆزىنىڭ ئارىسىدا ۋاسىتە قىلىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بۇ دېگەن گەپلىرىمۇ باشقا يەردىن كەلمەپتىكەن. 150-ئىزاھاتتا روھىل فۇرقاننىڭ ئىككىنچى، ھەر ھالدا، ئىككىنچى بابنىڭ 79-نېمىسىدە ئىپادىلەنگەن بولۇشى مۇمكىن. بۇ روھىل فۇرقان دەپ بۇلارنىڭكى بىر تەپسىرى بار قۇرئان كەرىمنىڭ. بەلكىم ئىككىنچى ئايەتنىڭ، ئىككىنچى سۈرىنىڭ 79-ئايىتىنى ياكى بولمىسا ئاشۇ يەردىكى بىر تەپسىر بولۇشى مۇمكىن، قەدىرلىك قېرىنداشلار. مانا بۇ يەردە ئىشاننىڭ پېشانىسىنىڭ بىر ئەينەك ھېسابلىنىشىغا ۋە ئۇ يەردە ئاللاھنىڭ كۆرۈنۈشىگە ئېھتىياج ھېس قىلىسىز. بولمىسا مۇرىتلارنى قانداق ئىشەندۈرىسىز؟ بەزى تەسەۋۋۇپ كىتابلىرىدا تېخىمۇ ئىلگىرىلەپ، ئاللاھنىڭ ئىسىم ۋە سۈپەتلىرىنىڭ ئىشاندا كۆرۈنگەنلىكى ئىپادىلىنىدۇ. بۇنى قانداقمۇ قوبۇل قىلغىلى بولسۇن؟ بۇ ئەھۋال سىلەردىمۇ بار. سىلەرمۇ ئوخشاش دەۋالارنى تەكرارلاپ تۇرۇۋاتىسىلەر. لېكىن مەن بۇ سەتچىلىكنى كۆپ ئۇزارتىشنى خالىمايمەن. ئۇستاز ئۇ يەردە چىدىيالماپتۇ-دە بۇ دېيىلگەن گەپلەرگە. 28-ماۋزۇ، قەدىرلىك قېرىنداشلار، كىيىم-كېچەككە. مۇرىت، پۈتۈن بۇلارنى سۆزلەيسىز، بىراق غەيرىي مۇسلىملاردەك كىيىم كىيىسىز. ئەمدى گەپ كىيىم-كېچەككە كەپتۇ. بايىندىر، فىقىھ كىتابلىرىمىزنىڭ ھېچبىرىدە ئەر-ئاياللار ئۈچۈن بىر كىيىم شەكلى يوق. ھېچبىر مەزھەپ بۇنداق بىر كۆز قاراشنى ئوتتۇرىغا قويمىغان. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مۇسۇلمانلار بىلەن غەيرىي مۇسۇلمانلارنىڭ پەرقلىق كىيىم كىيگەنلىكىگە دائىر بىر مەلۇمات يوق. ئىسلامنى قوبۇل قىلغان غەيرىي مۇسۇلماننىڭ ھېچقايسىسى كىيىمنىڭ شەكلىنى ئۆزگەرتىشكە بۇيرۇلمىغان. ئەبۇ جەھىل قايسى شەكىلدە كىيىم كىيگەن بولسا، مۇسۇلمانلارمۇ شۇ شەكىلدە كىيىنگەن ۋە بۇنى ھېچقاچان بىر مەسىلە دەپ قارىمىغان. شۇڭا بۇ دەۋانىڭ مۇۋاپىق بىر تەرىپى يوق. فورما ھالىتىگە كەلگەن بەزى كىيىملەر بار. ئەسكەرنىڭ ۋە ساقچىنىڭ فورمىلىرىغا ئوخشاش غەيرىي مۇسۇلمانلارنىڭ فورمىسى ھالىتىگە كەلگەن كىيىملەر بولۇشى مۇمكىن. يەنە بەزى كىيىم كاپىرلىقنىڭ سىمۋولى بولۇپ قېلىشى مۇمكىن. ئەنە شۇ ۋاقىتتا ئۇ كىيىمنى كىيىشكە بولمايدۇ. ئەسكەر ۋە ساقچى كىيىملىرى بەزى-بەزىدە ئۆزگەرگەندەك، غەيرىي مۇسۇلمانلارنىڭ سىمۋولى بولۇپ قالغان كىيىم-كېچەكلەرمۇ بەزى-بەزىدە ئۆزگىرىشى مۇمكىن. فىقىھ كىتابلىرىمىزدا بۇ سىمۋوللارغا ئالاقىدار ھۆكۈملەر بار. سىمۋول بىر ئېھتىياج تۈپەيلى پەيدا بولغان. ئىسلام جەمئىيىتىدە ياشىغان غەيرىي مۇسۇلمانلار ھاراق ئىچىشى، چوشقا گۆشى يېيىشى ۋە چوشقا بېقىشى مۇمكىن. سىز ھاراق ئىچكەنلىكىنى كۆرگەن كىشى ئەگەر مۇسۇلمان بولسا، ئۇنى تۇتۇپ قازىنىڭ ئالدىغا ئېلىپ بارالايسىز. ئەمما ئەگەر ئۇ كىشى خىرىستىيان بولسا، ئۇنى ھاراق ئىچكەنلىكى تۈپەيلى قازىنىڭ ئالدىغا ئېلىپ بارالمايسىز. ئىسلام دۆلەتلىرى قالايمىقانچىلىق چىقمىسۇن دەپ، غەيرىي مۇسۇلمانلارغا خۇسۇسىي بىر باش كىيىمى ياكى مەلۇم بىر رەڭ ۋە پاسوندا كىيىم كىيىش مەجبۇرىيىتىنى بەلگىلىگەن. ئۇ دەۋردە بىر مۇسۇلمان باشقا دىندىكىلەرگە ئوخشاش باش كىيىمىنى ياكى ئوخشاش كىيىمنى كىيسە، مۇسۇلمانلارنى ئالدىغان بولاتتى. بۈگۈن ساقچى ياكى ئەسكەر كىيىمىنى كىيىش جىنايەت ھېسابلانغاندەك، ئۇمۇ جىنايەت ھېسابلىناتتى. فىقىھ كىتابلىرىمىزدا غەيرىي مۇسۇلمانلارنىڭ كىيىملىرى توغرىسىدىكى ھۆكۈملەر پەقەتلا بۇنىڭدەك سىمۋوللار بىلەن مۇناسىۋەتلىكتۇر. كىيىم-كېچەكنىڭ ئىشى تۈگىدى، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئىشان ئوقۇتقۇچى بولۇشى لازىم دېگەن 29-ماۋزۇدىكى دىيالوگنى، مۇنازىرىنى كۆرۈپ ئۆتەيلى. بايىندىر، مۇسۇلمانلار قاتارىدا بىر مۇسۇلمان بولۇش، ئۇلاردەك ئىبادىتىڭىزنى قىلىپ، ئۆز ئىشىڭىزغا قارىشىڭىز نېمىڭىزگە يەتمەي قېلىپ، ئۆزىڭىزگە ئاللاھ بىلەن بەندە ئارىسىدىن بىر ئورۇن ئىزدەيسىز؟ ئىشان، ئاللاھ تائالا بىر ئايەتتە ئېيتقىنكى، بىلىدىغانلار بىلەن بىلمەيدىغانلار ئوخشاش بولامدۇ؟ زۇمەر، 39-سۈرىنىڭ 9-ئايىتىنى كۆرسىتىپتۇ. ئىشان، ئاللاھ تائالا بىر ئايەتتە ئېيتقىنكى، بىلىدىغانلار بىلەن بىلمەيدىغانلار ئوخشاش بولامدۇ؟ دەپ ئېيتمامدۇ؟ بايىندىر، توغرا، بىر ئوقۇتقۇچى، بىر ئۇستاز بولۇش سۈپىتىڭىز بىلەن ھۆرمەت كۆرۈڭ. چۈنكى ياخشى بىر ئىشان، ياخشى بىر ئوقۇتقۇچى بولۇشى، داۋاملىق مەلۇماتلىرىنى يېڭىلىشى، بىلگەنلىرىنى ئۆگىتىشى ۋە ئىش ھەرىكەتلىرى بىلەن باشقىلارغا ئۈلگە بولۇشقا تىرىشىشى لازىم. لېكىن ئاللاھ بىلەن بەندە ئارىسىدا بىر قىسىم مەنىۋى ماقاملارنى ئويدۇرۇپ، ئۆزىڭىزنى ئۇ ماقاملارغا يەرلەشتۈرۈش نەدىن چىقتى؟ مۇرت، ھەر كىشى پەرقلىق چۈشىنىدۇ. لېكىن بىز ئىشانىمىزنى ئىنسان دەپ قوبۇل قىلىمىز. بىراق پەرقلىق بىر ئىنسان. ئۇ باشقا ئىنسانلارغا ئوخشىمايدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 30-مەزمۇن، ئىسلامنىڭ تارقىلىشىغا كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. مۇرت، سەن تەرىقەتلەرنى تەختى ساراغا تىقىۋاتىسەن، لېكىن ئىسلام تەرىقەتلىرىنىڭ سايىسىدا تارقالغان. سەن تەرىقەتنى تەختى ساراغا تىقىۋاتىسەن، لېكىن ئىسلام تەرىقەتلەرنىڭ سايىسىدا تارقالغان. بۈيۈك ئالىم مۇھەممەد ھەمىدۇللاھمۇ تەرىقەتلەرگە قارشى ئىكەن. ئىسلامنىڭ سوپىلار سايىسىدا تارقالغانلىقىنى كۆرۈپ، پىكرىدىن ۋاز كەچتى. تەرىقەتلەرنى يوق قىلىش بىلەن نېمىگە ئېرىشىسەن؟ ئۇستاز بايىندىر دەپتىكى، مۇھەممەد ھەمىدۇللاھنىڭ ئوقۇغۇچىسى ۋە مېنىڭ ئۇستازىم بولغان سالىھ تۇغ ئۇنىڭدىن مۇنۇ سۆزنى نەقىل قىلىدۇ. ئىسلام ياۋروپادا تېز تارقىلىۋاتىدۇ. لېكىن تەرىقەتلەرنىڭ تەسىرى بىلەن تارقالغانلىقى ئۈچۈن ھېچبىر مەۋجۇتلۇق كۆرسىتەلمەيۋاتىدۇ. بۇ ئىنسانلارغا قۇرئاننى ئۆگىتەلىسەك كاشكى. يەنى مۇھەممەد ھەمىدۇللانىڭ ئوقۇغۇچىسى سالىھ تۇغ ئۇستاز پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭمۇ ئوقۇتقۇچىسى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلىرىم. ئېسىڭىزدە قالغان بولسا، سۆزىمىزنىڭ بېشىدا مۇنداق دېگەن ئىدۇق. بىزنىڭ قارشى چىقىۋاتقىنىمىز پەقەتلا قۇرئانغا ئوچۇقتىن ئوچۇق زىت بولغان ئىشلاردۇر. ئەگەر بۇلار ھەنەفىي، شافىئىي، مالىكىي، ئەشئەرىي، ماتۇرىدىيلاردەك ھەر قانداق بىر مەزھەپنىڭ پىكرىگە خىلاپ بولغان بولسا ئىدى، بۇنىڭغا شىددەت بىلەن قارشى چىقمايتتۇق. مۇتەۋاتىر بولمىغان ھەدىسلەرگە زىت كۆرگەن بولساقمۇ، يەنىلا بۇنچىۋالا توختالمايتتۇق. بىراق، سىز قۇرئانى كەرىمنىڭ ناھايىتى ئوچۇق ئىپادىلىرىگە زىت نەرسىلەرنى سۆزلەۋاتىسىز. بۇلارغا سۈكۈت قىلساق، ھېساب كۈنىنىڭ بىردىنبىر ئىگىسى بولغان ئاللاھقا بۇنىڭ ھېسابىنى بېرەلمەيمىز، دەپتۇ ئۇستاز مۇرت. قۇرئاننىڭ ئوچۇق ئىپادىلىرىگە كىممۇ قارشى چىقالىسۇن؟ بايىندىر، ئۆتۈنۈپ قالاي، يەنە باشتىن باشلىمايلى. باشتىمۇ شۇنداق دېگەن ئىدىڭىز، بىراق مەسىلىلەر ئۈستىدە بىر-بىرلەپ توختالغىنىمىزدا، قۇرئاندىن قانچىلىك يىراقلىشىپ كەتكەنلىكىڭلار ئوتتۇرىغا چىقتى. قۇرئانغا خىلاپ ئىشلار بىلەن تولغان بىر ئېقىمنىڭ ئىسلام دەپ تارقىلىشىنىڭ نېمە پايدىسى بولىدۇ؟ بۇنىڭ ئىسلام ئۆلكىلىرىدە پايدىسى بولمىسا، ياۋروپادا ياكى دۇنيانىڭ باشقا بىر يېرىدە قانداقمۇ پايدىسى بولسۇن؟ دەپتۇ ئۇستاز ئابدۇلئەزىز بايىندىر، قەدىرلىك قېرىنداشلار. شۇنىڭ بىلەن بۇ مۇرتلار بىلەن، بۇ مۇرت ۋە ئۇنىڭ ئىشانى بىلەن بولغان سۆھبەت، بولغان بۇ مۇنازىرە مانا مۇشۇنداق كەسكىن داۋاملىشىپ، قەدىرلىك قېرىنداشلار، ئاخىرى مۇنازىرە تۈگىگەندىن كېيىن بۇ كىتاب ھالىتىدە بىزنىڭ ئوقۇشىمىزغا سۇنۇلۇپتۇ. بۇ كىتابنى سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭ ئۇيغۇرچە بۆلۈمى، يەنى ئەنەس ئالىم ئۇستاز بولغان شۇ بۆلۈم بېشىدا بولغان، شۇلار تەرجىمە قىلىپ، 2012-يىلى ئۇيغۇر ئوقۇرمەنلەرگە بېسىپ تارقاتقان ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. مانا ئەمدى بىز فىترەت تىۋىدە، فىترەت تېلېۋىزىيىسىدە قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش دېگەن پروگراممىدا بۇ كىتابنى ئوقۇۋاتىمىز، سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتىمىز، جېنىم دوستلىرىم. ئەمدى بىز 18-سان پروگرام ئەڭ ئاخىرقى مۇشۇ كىتابنى ئوقۇش پروگراممىمىزنىڭكى ئەڭ ئاخىرسىدا، يەنى خۇلاسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. قېنى، نېمە دەپ خۇلاسە چىقىرىپتۇ؟ خۇلاسە. ئاخىرىدا شۇنىڭ بىلىنىشىنى ئارزۇ قىلىمەنكى، مېنىڭ قارشى چىقىۋاتقىنىم پەقەت قۇرئانغا ئوچۇقتىن ئوچۇق زىت بولغان سۆز ۋە ھەرىكەتلەردۇر. بۇ قىلمىشلار مەيلى قايسى نام بىلەن قىلىنسۇن، بۇلارغا قارشى چىقىش ھەر مۇسۇلمانغا پەرزدۇر، شۇنداقلا پەيغەمبىرىمىزنىڭ يولىدا مېڭىشنىڭ تەقەززاسىدۇر. بىر ئۇستازنىڭ ئەتراپىدا توپلىنىپ، بىر جامائەت شەكىللەندۈرمەك، قۇرئان ۋە ھەدىسكە ئۇيغۇن ھالدا ئىسلامىي ھايات كەچۈرمەك تەقدىرلەشكە ئەرزىيدىغان بىر ئىشتۇر. لېكىن بۇنىڭلىق بىلەن ئۆز ئارىڭىزغا قويۇپ، لېكىن بۇنىڭلىق بىلەن قانائەتلەنمەي، ئۇ ئالىمغا مەنىۋى ماقاملار توقۇپ، ئۇنى ئاللاھ بىلەن ئۆز ئارىڭىزغا قويۇپ، ئىنسانلارنى ئۇنىڭغا باغلىنىشقا چاقىرىپ، ئاللاھنى ئىككىنچى قاتارغا قويسىڭىز، بۇنى قوبۇل قىلىش مۇمكىن ئەمەس. ھەر خىل ھەددىدىن ئېشىشتىن خالىي ھالدا مۇھەممەد ئەلەيھىسسالام كۆرسەتكەندەك ياشىشىمىز دۇنيا ۋە ئاخىرىتىمىزنى خەتەرگە ئاتماسلىقىمىز لازىم. بۇ مۇنازىرىلەردە ئاللاھنىڭ رازىلىقىدىن باشقا بىر غايە، مەقسەت قىلىنمىغان. ئىنسان بولغانلىقىمىز ئۈچۈن خاتالىق ئۆتكۈزگەن بولۇشىمىز مۇمكىن. ئاللاھنىڭ رازىلىقى ئۈچۈن سىلەردىن ئۆتۈنۈپ سورايدىغىنىم شۇكى، كۆرگەن خاتالىقلارنى قۇرئان ۋە ھەدىسنىڭ نۇرى ئاستىدا تەنقىد قىلىڭلار ۋە ھەقىقەتنىڭ ئوتتۇرىغا چىقىرىلىشىغا، ئىسلام دۇنياسىنىڭ چۈشۈپ قالغان بۇ پاتقاقتىن ساق-سالامەت چىقىشىغا تۆھپە قوشۇڭلار. ھىدايەت ئىلكىدە بولغان رەببىمىزدىن بىزنى قۇرئانغا يۈزلەندۈرۈشنى تىلەيمىز. مۇۋەپپەقىيەت ئاللاھتىندۇر. قەدىرلىك قېرىنداشلار، بۇ كىتابنىڭكى خۇلاسىسى مۇشۇنداق قىلىنىپتۇ، جېنىم دوستلىرىم. ھىدايەت ئىلكىدە بولغان رەببىمىزدىن بىزنى نېمىگە، قەدىرلىك قېرىنداشلار؟ قۇرئانى كەرىمگە، قۇرئانغا يۈزلەندۈرۈشىنى تىلەيدىكەنمىز. شۇنىڭ ئۈچۈن سۆز ۋە ھەرىكىتىمىزنى، چۈشەنچىلىرىمىزنى قۇرئانغا سېلىپ، قۇرئاننى ناھايىتى ياخشى ئۆگىنىپ، ئۇنىڭ مەناسىنى چۈشىنىپ، قەدىرلىك قېرىنداشلار، يادلىساق زىيىنى يوق، يادلىساق ئۇنى تېخىمۇ ياخشى چۈشىنىشىمىز ئۈچۈن پايدىسى بار. جېنىم دوستلىرىم، بىز ئۇنىڭغا قارشى ئەمەس. بىز ھەدىسكىمۇ قارشى ئەمەس. بۇ كىتابنى ئوقۇغاچ جەريانىدا نۇرغۇنلىغان ھەدىسلەر ئوقۇلۇپ ئۆتتى، جېنىم دوستلىرىم. خالىغانلار ئۇ ھەدىسلەرنىڭكى قايسى كىتابتىن ئېلىنغانلىقىنى، بۇ كىتابنى سېتىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ ئاستىدىكى ئىزاھاتلاردىن كۆرسە بولىدۇ. يەنى بۇ كىتابنى يېزىش ئۈچۈن ئۇستاز پايدىلانغان مەنبەلەردە قۇرئانى كەرىم باركەن، ئابدۇللا ئىبنى يۈسۈپ ئەز-زەيلەئىنىڭكى نەسبۇرايە لى ئەھادىسىل ھىدايە، يەنى قاھىرەدە نەشر قىلغان كىتابلار باركەن. مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇنلىغان كىتابلارنىڭ تىزىملىكى بار، قەدىرلىك قېرىنداشلار. قارايدىغان بولساڭلار، پايدىلانغان كىتابلارنىمۇ كىتابنىڭكى ئارقىسىدىن كۆرۈۋالساڭلار بولىدۇ، جېنىم دوستلىرىم. يەنى ھەر نەرسىنى ئاللاھنىڭ ئايىتى بىلەن دەلىل قىلىپ ئەكەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ھەدىسلەرنىمۇ ئەكەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. دېمەككى، يەنى ئاقلاپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. خالىساڭلار، بۇ كىتابنى ئوقۇپ، دەرسلىرىنى سەيشەنبە كۈنلۈكلىرى سائەت 7دىن 9غىچە بولغان ئارىلىقتا سۇلايمانىيە ۋەقپىنىڭ بىرىنچى قەۋىتىدە، قەدىرلىك قېرىنداشلار، دەرس بار. ئۇندىن باشقا شەنبە كۈنى سائەت 11دىن 1گىچە بولغان ئارىلىقتا يەنە دەرسى بار، ھېكمەت ئىزدىنىشلىرى دېگەن دەرسى بار، قەدىرلىك قېرىنداشلار. بۇلارنى مەيلى ھىلال تىۋىدىن بولسۇن، شەنبە كۈنى ھىلال تىۋىدىن نەق مەيداندىن تارقىتىلىدۇ. مەيلى فىترەت تىۋىدىن بولسۇن، بۇ ئۆزىمىزنىڭكى فىترەت، يەنى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭكى تېلېۋىزىيىسى، قەدىرلىك قېرىنداشلار، يۇتۇبتىن ۋە فېيسبۇكتىن تارقىتىلىۋاتىدۇ. شۇ يەردىن تەقىب قىلساڭلار بولىدۇ، جېنىم دوستلىرىم. ئىنشائاللا، بۈگۈن قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە دېگەن كىتابنى تۈگەتتۇق. ئىنشائاللا، يېڭى بىر پروگراممىمىزدا يەنە شۇ قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش دېگەن پروگراممىدا مانا بۇ كىتابنى سىلەر بىلەن بىرلىكتە ئۆگىنىشكە باشلايمىز. قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك، پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى يازغان كىتابى، سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى، ئىستانبۇل، 2012-يىلى تەرجىمە قىلىنىپتۇ. ئۇيغۇرچە بۆلۈمى بۇنى تەرجىمە قىلىپ بىزگە سۇنۇپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابتىن پايدىلانساق، ئىنشائاللا، بىزنىڭكى، يەنى ۋەسىلىچىلىك ۋە شىركتىن ئىبارەت بۇ پاتقاقتىن قانداق چىقىدىغانلىقىمىز، ئىمانىمىزنى بۇ شىرك ئېتىقادلاردىن، بىزگە، ئېتىقادىمىزغا ئارىلىشىپ قالغان نەرسىلەردىن قانداق تازىلايدىغانلىقىمىزنى بىلىۋالالايمىز، ئىنشائاللا. قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىنىڭ بىرىنچى پروگراممىدا ئوقۇغان بىرىنچى كىتابىمىز قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە دېگەن كىتاب بۈگۈنكى 18-سان پروگراممىدا تامام بولدى. ئىنشائاللا، يەنە بىر يېڭى كىتابىمىز بولغان قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن كىتابنى باشلىۋالغۇچە ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. قېرىندىشىڭلار ئابدۇلئەزىز بەشتوغراقتىن، فىترەت تىۋى ستۇدىيىسىدىن ھەممىڭلارغا ئاللاھنىڭ جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالام بىلەن سىلەرنى ئاللاھقا تاپشۇردۇم.